أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين ياسين القرآن الحكيم سوئے پکے قرآن دی إنك لمن المرسلين ضرور تو پیغمبران وچوں ہے على صراط مستقيم سدھے راہ اُتے تنزيل العزيز الرحيم قرآن اتارے ہے زوراور مہربان نے لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون تان ڈرامے تو ایک ایسی قوم نو جنہ دے پیو دادیاں نو کسے نہیں ڈرایا سو او بے صورت نے لقد حق القول على اكثرهم فهم لا يؤمنون ضرور ٹھیک بیٹھی یہ گل بہتیاں ہوتے ہیں انہاں وچوں عذاب دی سو انہاں نہیں مننا اِنَّا جَعَلْنَا فِي اَعْنَاقِهِمْ اَغْلَالًا فَهِيَ إِلَى الْأَذْقَانِ فَهُمْ مُقْمَحُونَ اتھا پا دیتے نے انہاں دے گردنا وچ توک پھر او توک نے ٹھوڑیاں تیک پھر انہاں دے سر اتا ہو رہے نے وَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ تے بنا دیتی ہے ساں اگے ہونا دے کاند تے پچھے ہونا دے کاند پھر اتو ٹاک دیتا ہے ساں ہونا نو پھر ہونا نو نظر نہیں آؤں دا وَسَوَاءٌ عَلَيْهِمْ أَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ تے برابر ہے انہاں اگے اے جو ڈرامے تو انہاں نو یا نہ ڈرامے انہاں نو انہاں نہیں مننا انما تنذر من اتبع الذکر وخشی الرحمن بالغیب فبشره بمغفرة واجر كريم ڈرانا ہے نرا اونو جڑا تورے نصیحت اُتے تے ڈرے خدا تو بن ڈٹھیا اونو خوشخبری دے بخشش تے عزت والی مزدوری دی انا نحن نحيي الموتى ونكتب ما قدموا واثارهم وكل شيء احصيناه في امام مبين اسی اپ جو انے مویاں نو تے لکھنے ہاں جو اگے کلے نے تے پیچھے رہے ہوئے نشان بھی انہاں دے تے ہر چیز گن رکھی ہے اساں کتاب روشن وچ وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ بیان کرو نا واسطے خان اس بستی دے رہن والیاں دا جد آئے انہاں کول پیغام دے کے بھیجے ہوئے اِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُم مُرْسَلُونَ جد پیجی ایسا انہا وال دو رسول پھر چٹھائیو نے انہا دو منو پھر زور دیتا ایسا تیسرے نال پھر آکھیو نے سب نے اسی آیا تو ساں وال پیجی ہوئے قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ آکھیو نو نہیں تسی پر آدمی اساں جائے تے نہیں اتارے رحمان نے کچھ بھی نہیں تسی پر چھوٹ آکھ دے ہو قَالُوا رَبُّنَا يَعْلَمُ إِنَّا إِلَيْكُمْ لَمُرْسَلُونَ آکھیو نے ساڈا رب جاندا ہے اسی ضرور آئے ہیں تساں وال بھیجے ہوئے
علينا الا البلاغ المبين تے نہیں ساڈے ذمے پر پیغام پہنچا دینا صاف بیان کر کے قالوا اننا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم آکھیو نے اساں بات شگنی ڈٹھی ہے تساں دے سببوں جے نہ ورجے رہو گے تاں وٹے مار کے مار دیاں گے تانوں تے ضرور پہنچے گی تانوں ساتھوں دکھ دی مار قالوا طائركم معكم أَإِن ذُكِّرْتُمْ بَلْ أَنْتُمْ قَوْمٌ مُسْرِفُونَ آکھیو نے بدشگنی تساں دی نالے تساں دے پلا جے تو انو نصیحت کیتی گئی سگو تسی لوکو حد و لنگن والے وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين تے آیا شہر دے پرلے سروں ایک مرد دوڑدا آکھن لگا اے میری قوم ترو کہے اُتے بھیجے ہویاں دے اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون کہے اس دے جڑا نہیں منگدا تساں تو مزدوری نالے اونے ہدایت والے والی لا اعبد الذی فطرنی و الیہ ترجعون کی ہے مینوں جو میں نہ بندگی کراں اس دی جن پیدا کیتا مینوں تے اسی ول موڑے جاؤ گے تسی سارے اتخذ من دونه آلهة ان يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون پلا میں بناواں سوا اس دے ایسیاں نو معبود جے چاہے خدا مینوں کچھ دکھ پہنچانا کم نہ آوے میرے شفاعت انہاں دی کچھ بھی تے نہ او چھڑواون مینوں انی اذا لفی ضلال مبین میں تد ضرور پیا صاف کرائے انی آمنت بربکم فاسمعون میں ضرور مان لیا تواڈے رب نو سو میں تو سن لو قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون لوکاں پھر اونوں جانو مار دتا حکم ہویا جا وڑ بہشت وچ آکھیو سو کاش میری قوم معلوم کر دی بما غفر لي ربي وجعلني من المكرمين جو بخشیا مینوں میرے رب نے تے کیتا مینوں عزت والیاں وچوں انزلنا علی قومہ من بعدہ من جند من السماء وما کنا منزلین نہیں اتاری اساں او دی قوم اتے او دے پچھوں کوئی فوج آسمانوں تے نہ اسی اتارنے ہونے ہاں ان کانت الا صیحة واحدة فاذا هم خامدون نہیں سی عذاب انہاں دا پر اکو چیک پھر تدوں ہی او بجھے ہوئے دے یا حسرة علی العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ہے افسوس بندیاں اتے نہیں آیا انہاں کول کوئی پیغمبر پر انہوں مخول ہی کر دے رہے أم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون پلا دیکھیا نہیں نے
ਕਿਤਨੀਆਂ ਬਰਬਾਦ ਕਰ ਚੁੱਕੇ ਹਾਂ ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸੰਗਤਾਂ ਪਈ, ਉਹ ਇਹਨਾਂ ਵੱਲ ਮੁੜ ਕੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। كُلٌّ لَّمَّا جَمِيعٌ لَّدَيْنَا مُحْضَرُونَ نہیں ہر سنگت پر اکٹھے ہو کے ساڈے کول پھڑے آون گے۔ وَآيَةٌ لَّهُمُ الْأَرْضُ الْمَيْتَةُ أَحْيَيْنَاهَا وَأَخْرَجْنَا مِنْهَا حَبًّا فَمِنْهُ يَأْكُلُونَ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਉਹਨਾਂ ਲਈ ਜ਼ਮੀਨ ਮੁਰਦਾ, ਅਸਾਂ ਉਹ ਜਵਾਈ ਤੇ ਕੱਢਿਆ ਅਸਾਂ ਉਸ ਵਿੱਚੋਂ ਅਨਾਜ, ਸੋ ਉਸੇ ਵਿੱਚੋਂ ਖਾਂਦੇ ਨੇ। جَعَلْنَا فِيهَا جَنَّاتٍ مِّن نَّخِيلٍ وَأَعْنَابٍ وَفَجَّرْنَا فِيهَا مِنَ الْعُيُونِ ਬਣਾਏ ਅਸਾਂ ਉਸ ਵਿੱਚ ਬਾਗ ਖਜੂਰਾਂ ਤੇ ਅੰਗੂਰਾਂ ਦੇ ਤੇ ਵਗਾ ਦਿੱਤੇ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਚਸ਼ਮੇ। لِيَأْكُلُوا مِن ثَمَرِهِ وَمَا عَمِلَتْهُ أَيْدِيهِمْ أَفَلَا يَشْكُرُونَ ਤਾਂ ਖਾਣ ਉਸ ਦੇ ਮੇਵਿਆਂ ਵਿੱਚੋਂ, ਤੇ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਉਹ ਮੇਵਾ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਨੇ, ਭਲਾ ਫਿਰ ਸ਼ੁਕਰ ਨਹੀਂ ਕਰਦੇ ਨੇ। سُبْحَانَ الَّذِي خَلَقَ الْأَزْوَاجَ كُلَّهَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ وَمِنْ أَنفُسِهِمْ وَمِمَّا لَا يَعْلَمُونَ پاک ذات جن پیدا کیتے جوڑے سب چیز دے، او خواہ جو اگاندی ہے زمین تے خواہ او جو آپ آدمی نے تے خواہ او مخلوق جس نوں لوگ نہیں جاندے۔ وَآيَةٌ لَّهُمُ اللَّيْلُ نَسْلَخُ مِنْهُ النَّهَارَ فَإِذَا هُمْ مُظْلِمُونَ تے ایک نشانی اون علی رات کڈ لینے اسی اس دے تھاں دن نو، پھر تدوں ہی او رہ جاندے نے ہنیرے وچ۔ الشَّمْسُ تَجْرِي لِمُسْتَقَرٍّ لَّهَا ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ تے سورج تردا ہے اپنے ٹھہرن دے تھاں وال، اے ہی اندازہ بنیا ہویا زوراور علیم دا۔ وَقَمَرَ قَدَّرْنَاهُ مَنَازِلَ حَتَّى عَادَ كَالْعُرْجُونِ الْقَدِيمِ تے چند دیاں مقرر کر دیتیاں اساں منزلاں، ایتھوں تیک جو پھر آ رہا کھجوراں دے گچھے والی ٹہنی پرانی وانگو۔ الشمس ينبغي لها ان تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون ਨਾ ਸੂਰਜ ਤੋਂ ਪੁੱਜ ਆਵੇ ਜੋ ਆਪ ਪਕੜੇ ਚੰਨ ਨੂੰ, ਤੇ ਨਾ ਰਾਤ ਅੱਗੇ ਵਧਣ ਜੋਗੀ ਏ ਦਿਨ ਦੇ, ਤੇ ਸਭ ਇੱਕ ਇੱਕ ਆਸਮਾਨ ਵਿੱਚ ਤੁਰਦੇ ਨੇ। وَآيَةٌ لَّهُمْ أَنَّا حَمَلْنَا ذُرِّيَّتَهُمْ فِي الْفُلْكِ الْمَشْحُونِ ਤੇ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਉਹਨਾਂ ਲਈ ਜੋ ਅਸਾਂ ਲੱਦ ਲਈ ਨਸਲ ਉਹਨਾਂ ਦੀ ਨੂਹ ਦੀ ਉਸ ਭਰੀ ਹੋਈ ਬੇੜੀ ਵਿੱਚ। وَلَقَدْ لَهُمْ مِنْ مِثْلِهِ مَا يَرْكَبُونَ تے بنا دتی اساں انہاں نوں اوہ جی ہور کشتی جس اُتے چڑھدے نے۔ وَنَشَأْ نُغْرِقُهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ تے جے اسی چاہیے تاں ڈوب دئیے انہاں نوں، ਫਿਰ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦੀ ਫਰਿਆਦ ਨੂੰ ਪਹੁੰਚਣ ਵਾਲਾ, ਤੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦੀ ਖਲਾਸੀ ਹੋਵੇ। ਇਲਾ ਰਹਿਮਤਨ ਮਿੰਨਾ ਵਮਤਾਅਨ ਇਲਾ ਹੀਨ ਪਰ ਮੇਰ ਨਾਲ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਤੇ ਕੰਮ ਤੋਰਨ ਲਈ ਇੱਕ ਮੁੱਦਤ ਤੱਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ। وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تے جد آکھیے انہاں نوں بھئی بچو اس انجام تو جو اگے ہے تساں دے، تے جو پیچھے گزر چکی تساں دے، شاید تساں اُتے مہر ہووے۔
وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. نہیں آندی انہاں کول کوئی نشانی انہاں دے رب دیاں نشانیاں وچوں پر رہندے نے اس تو منہ موڑ دے. وَإِذَا قِيلَ لَهُمْ أَنفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَنُطْعِمُ مَن لَّوْ يَشَاءُ اللَّهُ أَطْعَمَهُ إِنْ أَنتُمْ إِلَّا فِي ضَلَالٍ مُّبِينٍ. ਤੇ ਜਦ ਆਖੀਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੁਝ ਖਰਚੋ ਉਸ ਵਿੱਚੋਂ ਜੋ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਨੇ, ਆਖਦੇ ਨੇ ਬੇਈਮਾਨ ਇਮਾਨਦਾਰਾਂ ਨੂੰ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਖਵਾਲੀਏ ਉਸ ਨੂੰ ਜਿਸ ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾ ਆਪ ਖਵਾਲਦਾ, ਨਹੀਂ ਹੋ ਤੁਸੀਂ ਪਰ ਸਾਫ਼ ਕੁਰਾਏ ਪਏ ਹੋਏ. وَيَقُولُونَ مَتَى هَذَا الْوَعْدُ إِن كُنتُمْ صَادِقِينَ. ਤੇ ਆਖਦੇ ਨੇ ਕਦੋਂ ਇਹ ਵਾਦਾ ਜੇ ਤੁਸੀਂ ਸੱਚੇ ਹੋ. مَيَنظُرُونَ إِلَّا صَيْحَةً وَاحِدَةً تَأْخُذُهُمْ وَهُمْ يَخِصِّمُونَ. ਨਹੀਂ ਉਡੀਕਦੇ ਪਰ ਇੱਕੋ ਚੀਕ ਜੋ ਪਕੜ ਲੈਗੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਆਪੇ ਵਿੱਚ ਝਗੜਦੇ ਹੋਣਗੇ. فَيَسْتَطِيعُونَ تَوْصِيَةً وَلَا إِلَىٰ أَهْلِهِمْ يَرْجِعُونَ. ਨਾ ਹੋ ਸਕਨੇ ਗਾ ਮਰਦੇ ਹੋਏ ਕੁਝ ਵਸੀਅਤ ਕਰ ਜਾਣਾ ਤੇ ਨਾ ਆਪਣੇ ਘਰਾਂ ਵੱਲ ਮੁੜਨਗੇ. وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ. ਤੇ ਫੂਕ ਵੱਜੇਗੀ ਕਰਨਾ ਵਿੱਚ, ਫਿਰ ਤਦੋਂ ਹੀ ਉਹ ਕਬਰਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਦੌੜ ਪੈਣਗੇ. قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ. ਆਖਣਗੇ ਸਾਡੀ ਖਰਾਬੀਏ, ਕਿਨ ਉਠਾਇਆ ਸਾਨੂੰ ਸਾਡੀ ਨੀਂਦ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ, ਇਹੋ ਹੈ ਜੋ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਖੁਦਾ ਨੇ ਤੇ ਸੱਚ ਆਖਿਆ ਸੀ ਪੈਗੰਬਰਾਂ ਨੇ. كانت الا صيحه واحده فاذا هم جميع لدينا محضرون. ਨਹੀਂ ਇਹ ਹੋਣੀ ਪਰ ਇੱਕੋ ਚੀਕ ਦੀ ਮਾਰ, ਫਿਰ ਤਦੋਂ ਹੀ ਉਹ ਸਾਰੇ ਸਾਡੇ ਕੋਲ ਫੜੇ ਆਉਣਗੇ. فَيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَلَا تُجْزَوْنَ إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ. ਫਿਰ ਅੱਜ ਜ਼ੁਲਮ ਨਾ ਹੋਵੇਗਾ ਕਿਸੇ ਉੱਤੇ ਕੁਝ, ਤੇ ਨਾ ਬਦਲਾ ਪਾਵਣਗੇ ਪਰ ਜੋ ਕਰਦੇ ਰਹੇ ਸਨ. أصحاب الجنة اليوم في شغل فاكهون. ضرور بہشت والے آج رجے ہوئے نے مزے کر دے. هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. او تے انہاں دیاں بیویاں چھاواں وچ پلنگاں اُتے بیٹھے نے سرانے لا کے. لَهُمْ فِيهَا فَاكِهَةٌ وَلَهُمْ مَا يَدَّعُونَ. ਉਹਨਾਂ ਲਈ ਉੱਥੇ ਮੇਵੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਲਈ ਇਹ ਜੋ ਮੰਗਣ. سَلَامٌ قَوْلًا مِّن رَّبِّ الرَّحِيمِ. ਸਲਾਮ ਆਖਿਆ ਗਿਆ ਹੈ ਰੱਬ ਵੱਲੋਂ. وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. ਤੇ ਵਖਰੇ ਹੋ ਜਾਓ ਅੱਜ ਓ ਐ ਪਾਪੀਓ. أَمْ أَعْهَدَ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ.
भला मैं हुक्म नहीं सी भेजिया तुसा वल, ए आदम दे पुत्रो भाई ना पूजो शैतान नू, ओ जरूर तुसा दा दुश्मन है जाहिर। وَنِعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ اے جو پوجو مینو اے ہوئے راہ سدھا وَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ اے ضرور ہو کورا پا چکا سی تساں وچوں بہت خلقت نو کیوں پھر تہانوں عقل نہیں سی آوندی ہذہی جہنم اللتی کنتم توعدون اے دوزخ جس دا تہانوں وعدہ ملدا سی اصلوها اليوم بما کنتم تکفرون وڑو ایتھے اج بدلے اپنی بےمانی کردے رہن دے اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون اج اسی مور لا دیاں گے انہاں دے منہ اوتے تے گلاں کرن گے ساڈے نال ہاتھ انہاں دے تے گواہی دین گے پیر انہاں دے اس کرتب دی جو کماندے سان وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ فَاسْتَبَقُوا الصِّرَاطَ فَأَنَّا يُبَصِرُونَ تو جے اسی چاہیے تا نیست کر دیئے اکھیاں اونا دیاں پھر دوڑن راہ نوں پھر کتھو راہ دبنے وَلَوْ نَشَاءُ لَمَسَخْنَاهُمْ عَلَى مَكَانَتِهِمْ فَمَا اسْتَطَاعُوا مُضِيًّا وَلَا يَرْجِعُونَ جے اسی چاہیے تا شکل بدل دئیے اونا دی اونا دی جگہ اتے اس طرح نال جی پھر نہ ہو سکے گا اگاں ترنا تے نہ پچھا موڑنا وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسْهُ فِي الْخَلْقِ أَفَلَا يَعْقِلُونَ تے جسنو اسی بڈھا کرنے ہاں موڈھا کر دینے اونو بناوٹ وچ کیوں پھر عقل نہیں کردے وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ وَمَا يَنبَغِي لَهُ إِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ وَقُرْآنٌ مُبِينٌ نہیں سکھائے اساں اس پیغمبر نو بیت بنانے تے نہ اے پھبدا اے اونو نہیں اے پر نصیحت تے قرآن روشن لِيُنذِرَ مَن كَانَ حَيًّا وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ ڈراوے اس نو جڑا زندہ ہے تے ثابت ہوے حجت ذمے بئی مانا دے وَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُمْ مِمَّا عَمِلَتْ أَيْدِينَا أَنْعَامًا فَهُمْ لَهَا مَالِكُونَ پلا دے ویکھیا نہیں نے بھئی اسا پیدا کیتے نے انہاں لئی اپنے ہتھاں دی بڑائی مخلوق وچوں چوکھر پھر او انہاں دے مالک نے وَلَّلْنَاهَا لَهُمْ فَمِنْهَا رَكُوبُهُمْ وَمِنْهَا يَأْكُلُونَ اے عاجز کر دیتے نے اساں او اینا اگے پھر کوئی انہاں وچوں سواری ہے انہاں دی تے کسے نوں انہاں وچوں کھاندے نے لَهُمْ فِيهَا مَنَافِعُ وَمَشَارِبُ أَفَلَا يَشْكُرُونَ تے اینا لئی اونا وچ فائدے نے تے پینے دے پتن کیوں پھر شکر نہیں کر دے اتخذوا من دون اللہ آلہة لعلہم ينصرون تے بنا لیا نسوا اللہ دے ہور نانو معبود شاید جے انہاں کولوں مدد ملے لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون زور نہ چلنے گا انہاں دی مدد کرن دا کہ اے انہاں دی فوج ہو کے پھڑے ہون گے
فَيَحْزُنْكَ قَوْلُهُمْ إِنَّا نَعْلَمُ مَا يُسِرُّونَ وَمَا يُعْلِنُونَ سو غم نہ پائے تینوں گالو نہ دی اسی ضرور جاننے ہاں جو چھپاندے نے تے جو ظاہر کردے نے أَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ پلا دے بیکھیا نہیں آدمی نے پئی ایسا پیدا کیتا انہوں پانی دی بوند دا پھر تدو ہی ہو بن پیا چاگلو صاف بول دا ورب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم بیان کر سنایو سو سانو اخان تے پلا چھڈیو سو اپنا پیدا ہونا آکھیو سو کون جوائے گا ہڈیاں نو جد ہو جان گیاں او پگیاں يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم اکھو نے جو آئے گا انہوں نے جن او پیدا کیتیاں سن پہلی باری تے او ہر ایک پیدائش نو جاندا ہے الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون جن بنا دیتی توانو ہرے پرے درخت بچوں آگ پھر تدو ہی تسی اوس تو آگ بال دیو أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم پلات جن پیدا کیتے آسمان تے زمین اس دا بس نہیں چلدا جو پیدا کرے انہاں بندیاں جے ہور کیوں نہیں تے اوہو اصل پیدا کرن والا سب کچھ جاندا انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون اس دا کم جد چاہے کچھ بنانا اتنا ہی ہے جو آکھ دیندا ہے اس نو بن پاؤ پھر بن پیندا ہے سبحان الذي بيده ملكوت كل شيء واليه ترجعون سو بے عیب جس دے ہتھ راج ہے ہر کاسے دا تے اسی ول موڑے جاؤ گے